کوئٹہ ءِ دمگ بھوسا منڈی بائی پاس ءِ نزیک لوگ ءَ گیس لیکیج ءِ سبب ءَ تراک بوتگ۔ تراک ءَ یک زالبولے بیران، ہشت مردم ٹپی۔ ریسکیو بنشون ءِ ردا ٹپی سول ہسپتال برن وارڈ ءَ برگ بوتگ۔ برن وارڈ ءِ ڈاکٹر منظور ءِ گوشگ اِنت کہ ٹپی بوتگیں مردمانی جان 90 ءَ بگر 99 درسد داں ستکگ اَنت۔ I S P R ءِ ردا سیکیورٹی فورسز ءَ خیبر پختونخوا ءَ کاروائی کنان ءَ فتنہ الخوارج ءِ 50 ناشرکار ہلاک کتگ۔ 13 بگر 15 اکتوبر ءِ نیام ءَ خیبر پختونخوا ءَ انٹیلیجنس بیسڈ آپریشن کنگ بوتگ۔ شمالی وزیرستان ءِ اسپن وام ءَ آپریشن ءِ نیام ءَ دو نیمگی تیرگواری ءِ آسر ءَ 18 خوارج ناشرکار ہلاک۔ پشاور ہائی کورٹ ءَ سروزیر کے پی کے سہیل آفریدی ءِ 18 نومبر داں حفاظتی ضمانت منظور کتگ۔ سروزیر سہیل آفریدی ءِ مقدمہ ءِ تفصیل ءِ واستہ درخواست ءِ سماعت جسٹس اعجاز انور، جسٹس نعیم انور ءَ کتگ۔ آمید گس ءَ سروزیر کے پی کے ءِ ہلاف درج مقدمہ ءِ تفصیل لوٹ کنان ءَ آئی ءِ درج مقدمہ دزگیر نہ کنگ ءِ کڈنی داتگ۔ مالاکنڈ ءِ سوات موٹروے ءِ سرا ٹرک کلٹی بوگ ءِ سبب ءَ 15 مردم بیران بوتگ، جبکہ ہشت ٹپی۔ ڈی ایس پی موٹروے پولیس ءِ ردا ویل تیز رفتاری ءِ سبب پیش اتکگ۔ ٹرک کلٹی بوگ ءَ چہ بازیں پٹ جھل کڈ ءَ کپتگ۔ بیران بوتگیں مردمانی لاش ءُ ٹپی مردم زوت بٹہ خیل ہسپتال ءَ سر کنگ بیتگ اَنت۔ بنجاہی جان سلامتی ءِ وزیر مصطفی کمال سعودی عرب ءِ وزیر جان سلامتی فہد بن عبدالرحمن الجلال ءَ گوں گند ءُ نند۔ گند ءُ نند ءَ دو نیمگی ءُ فارماسیوٹیکل پڑ ءِ سیادی گیش کنگ ءِ سرا تپاک کنگ بوتگ۔ گند ءُ نند ءَ جان سلامتی پڑ ءِ ہوار اے دگہ امور ءِ سرا گپ کنگ بیتگ۔ اے موہ ءَ مصطفی کمال ءَ گوشتگ، پاکستان سعودی عرب ءِ تاریخی ءُ مضبوطیں سیادی۔ پاک افغان بارڈر تورخم ءِ سرا کشیدگی سبب ءَ پنچمی روچے مروچی ہم سرحد بند اَنت۔ آئی ءَ چہ دو نیمگی تجارت، کاروباری چست ءُ ایر ءُ آمد ءُ رفت سرجم ءَ معطل اِنت۔ تورخم بارڈر ءِ بندش ءِ سبب ءَ پاک افغان شاہراہ ءِ سرا مال بردار گاڑیانی مزنیں دراجیں قطار لگتگ، جبکہ سرحدی دمگیانی کاروبار بند اِنت۔ صدر مملکت آصف علی زرداری ءَ گوشتگ، ورد ءُ وراک ءِ رسائی ہمک انسان ءِ حق اِنت، غذائی تحفظ ایوک ءَ حکومت ءِ نہ بلکہ مئے درستانی ہمگرنچیں ذمہ واری یے۔ صدر مملکت ءَ گوشتگ، پاکستان زراعت معیشت ءِ بنیاد ءُ بازیں مردمانی روزی ءِ وسیلہ اِنت۔ موسمیاتی بدلی، سیلاب ءُ گران نہادی ورد ءُ وراک ءِ قلت ءَ گیشی کنگ ءَ اِنت۔ چکانی تہا غذائی کمی یک تشویشناک چیلنجے۔ کوئٹہ ءَ چہ ژوب ءَ روکیں بس ویل ءِ آماچ بوتگ۔ ویل ءِ آسر ءَ چار مسافر بیران، بازینے ٹپی بوتگ۔ ویل علوی زئی قلعہ سیف اللہ ءِ نزیک پیش اتکگ۔ لاش ءُ ٹپی ہسپتال ءَ سر کنگ بیتگ اَنت۔ کمکی کار ہم بندات کنگ بیتگ۔ جعفر آباد ءِ دمگ ڈیرہ اللہ یار زیب ٹاؤن نزیک ءَ شیر بہا کنوکیں ورنائے بیگواہ بوتگ، چشکہ آئی موٹر سائیکل کشارانی تہا چہ رستگ۔ بنشون ءِ ردا ورنا محمد علی نندوانی شیر سپلائی کنگ ءِ واستہ ہوٹل روگ ءَ بوتگ کہ آ آوار جنگ بوتگ۔